Yaso. ضبي صدرك يا بنية طالع نصه، يضرب ابو فستانك لابو القصو. طيني صدرك يا بنية خلنا امصه امصه واصحى حتى لو كنت انا سكران. بنت الليل وما اريدك يا بنت الليل، هذا شعرك باروكه وصدرك تجميل. كل ما بوسك رايد لي انا تحليل، كل ما بوسك رايد لي انا تحليل. الله عالم كم واحد صدرك لعبان، الله يعلم. إيه، إيه. رومانسي سجابا. هلا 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 هلا. إيه، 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 إيه. أوه. وإن كان ما تبي واحنا بيك، لولا الشمس فلن دحج عليك. اشبح الصدر يا الياس جنو كيكه، خليني اكل منه ترى جوعان. إيه. مية هلا وبالغالي جاني زعلان، محلى عيون الوسيعة عيون الغزلان. كل الهلا وبالحلو تلبس احمر، محلى الركبة والخدود شنها المرمر. روحي حضري مسلسل الخط الاحمر، سوي تحليل الايد الصدر ذبلان. هيا شنطك هندا بو شنطه. يا ستارة خدي ما قلت هو مو بج عزمانة هذا نفشبو هدي زابا قربان سرقادريا چاوي فرمان سرکش دیلانی صلاح صلاح فرمان دلال سرکش دعوتی اشترف من الیاس زور سپاس. دای دای خزال سرخطه تلفونه چاوي بوکو زاوي ماجد کو پیرزبایا واد کو دبل بر همو مروبا و کسو کارا و اهل خو و عائله خو بدرش طرف دای خزال دیا بالبات حمو دای خزال. مخاطر علي عنجور وجميل عنجور جبيدي حضارك خانكي خانكي. الصبح ونسي كظبة أنا بالحب معلم عندي شهادة، كل من أعطيها حصة ما تنسى درسي. بيجي دور أبو كزابة فركن دور أبو كزابة فركن فرا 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 شكرا بابا. هربجي هربجي زابة دلال. شوية نعوم أو خفة ما هي سياسة. حلف ناخذها الليلة نحطوا حراسة، وأنا العناد بطبعي صارت بنفسي. هلا يوبا هلا يوبا هلا يوبا هلا عيني. ولي من أهل جماني خايف لا تقولي لا، حاجيني بالشفايف بس قولي مو، خلي عندك حنية وشوية جرأة، حسي بالنار قلبي بس مرة حسي. كرامز هافين شوان بو چاوی متاوی شم بو حبه میوانا و دوباره دی سبناوی متا شم و عیده و سیوی جعراق تلفون بکنش بو خاطرها مال خاله والحموه حمد دعوتی بخير وخوشي بن ابيد اجمل شهتر الياس متا شم وعيدو وسيفي عيدي عيدي وسيفي تلفون بکن بو چاوی بو گزاوی و چاوی الیاس و همه میوان زور زور سپاس. جوان جاسم سمو تلفون بکریا در خاطر چاوی برای خو همه میوان او چاوی بو گزاوی به دعوت او سر خیر زور سپاس. ای نامت عليك الحيطة شلون تنامي وانا استناك على الموعد للساعة 2 ما عدا صدقك يا سودا لولا تموتين لولا تحلفين المصحف مالك غفران. نامت عليك سليمة قولوا آمين وانا استناك على الموعد للساعة 2. هلا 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 يبا هلا يبا. ولي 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 وانا البارح سهرانة يا بنت القلب شارع مساكن برزة ولا بالتل ابو عدلة انا قلبي لا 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 ما ينزل هذا قلبي هذا قلب ابو عدلة لا ما ينزل يا ما الشيب بالعشقة غيرك نسوان نامت عليك الحيطة شلون تنامي وانا استناك على الموعد للساعة 2. جواب هلا عيني هلا عيني هلا الياس هلا الياس كوري يا زيد اي كوري وققو حسن وققو حسن بيجي حسن تشاوشين. عقلي رومانسي وشغلي تكتيك هذا اللبس يعجبني مو الكلاسيك أنا عقلي رومانسي وشغلي تكتيك هذا اللبس يعجبني مو الكلاسيك أنا قلبي ياباني أنا قلبي ياباني وأوتوماتيك أنا قلبي ياباني وأوتوماتيك يا ما شيب بالعشقة غيرك نسوان نامت عليك الحيطة قولوا آمين وانا استناك. على الموعد للساعة 2. هي هلا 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 هلا. هلا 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 كاكي زياد. بكر دو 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 دو. ولي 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 يضرب ابو ثوب الضب لابو الخياط القصوف. الجسم كله مرسم والصدر طالع نصوف. يضرب ابو ثوب الضب لابو الخياط القصوف. الجسم كله مرسم والصدر طالع نصوف. هلا يبا هلا يبا هلا يبا هلا يبا هلا يبا ها. أها. يضرب ابو ثوب الضب لابو الحط بدكانه والشيخ لما شافه راح يطلق نسوانه. يضرب ابو ثوب الضب لابو الحط بدكانه والحج لما شافه راح يطلق نسوانه. نعم عزيزا هاجوت أمدي صاحب جسد شباب. كرة شمال كرة شمال فيجا شمال هاي كاريه شو ولي دوام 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 على دوام. آي يرحم ابوك وامك ذبحتيني يا بنيه وخدود ورد ورمان والشفايف عسليه. يرحم ابوك وامك ذبحتيني يا بنيه وخدود ورد ورمان والشفايف.